حیم حمد و مدح و پاک و بلندی به خدای یزدان بن که گوتی قرآن پیروز ده و ان تصوموا خیر لکم in کنتم مؤمنین. صلاة و امناهی سرگیان محمدی بن دلوانکر جیهانه یه گوتی الصیام جنه روژی پرجان. گلی بینرین هجا ین کنال آمد هر جایی که این لیبن. السلام علیکم و رحمت الله و برکاته. به خوشحالینم گشتنی ایکش خلق این برنامه مقاصد الصيام مرم روژه خدا هست کد دوی خلقی دا ام دراستین سر مفاین ساخلمی روژه دا یا خوی ابو هوا کو پشتی رونکرن هاتی ندان سر مرم دین روژه کو هندی که روژه همای هزه و گشه کرنا مروفیه ادوان بارا دا باره روحی و کو تقوی داری دف مروفی پیداد بیتو درون مروفیش ناحیه روحی پیست که بیتو دست به اینانا باوریه و نیاسی نیاره که خود تعالی هر واسه اجلای تا که کسی و که هزا طاقه بو چید بیت زیده یا قوت اراده بو پیداد بیتن هر واسه رز گرتن دمی و الوعد و عودا الدف مروفی روژی گر پیداد بیتن برای کار روژی هر واسه جلای جواکی که براینی پیداد بیت دمی دسته هاری کاریت تا دریش کرن جلای زنگین ابو هجارا هر واسه ایک کتیا ملتین بسرمان پیداد بیتن که همیب ایک دلو ایک هناسه و ایک انیت برای خوددن خدای خوب برای کار روژیت گرن و خوب رسیب تینید کن و خوش گناه و شهوات دن پاش امر ایک خدای و ایک کتاب و فرمودن ایک پیغمبر که محمد علیه السلام ایک شمرم دین روژه که گلک شمرم گرنگن و تأکید بگمان اسلام وقتی تید گرنگی دتا وی مرمه هت هر بارک عبادت دا که مفاین ساخلمینه دمی روژی فرض بوی اسلامتی تایبت مندک دا وی بواری لوا وقتی روژی فرض کری یا فرض کری وان مرجا که ایکی بالغ بید که بچی که روژی سر نینه یه عاقل بید مروی دین آنی نهش روژی سر نینه یه ساخلم بید که مروی گله که ایش لیبن که وقتی دکتور شیرت دنه که نه روژی کارتی کرنه سر کد شکله که شیوه که نرینی که روژیوی گوه سر نینه بس گل هندجی چید بیت هندک نساخی تین نخوشی تین روژی محقق بیت چاره سری نخواست محکم رو به ساخلم بیت که وکی خود تعالی گوتید و تا پیروز ده و ان تصوموا خیر لکم که هکی هن روژیه بگیرن خیرتر بها و اف خیریت جی اف مفایه نهاتیه دور پیچ کرن یا تحدید کرن اجلایه کی انانج بوارکی دیوه اما گوتی مطلق خیر لکم تأکید مفاین ساخلمی جی یتداهی لبرا مدید ام دیداره که تایبت چه بکن بگل مامستایه که تایبت مند جبار پزشکی و ساخلمی که بشکل که باش شروع کرنید باش بندان سروی باره مفاین ساخلمی روژیه دا که بیشن بشکل که یه زانستی و اکادمی با هوا بیتا برچاف کرن و بابت ما مصداقیت خوب تر هبیتن لو اومدید ام ویدی داره انجام بدین دیگل دکتور هجا دکتور عبدالرحمن يمكننا رجع خورنا كمية يعني ويمكننا أن نخورنا أو خورنا كمل بقلاوي نمارسكي باركتريكا رويد وطن يعني يواشا كو أكيد مرف بهدفاري ورجع وزن مرف بهدفاري ولی ما مستوی دکتر اکادیت بین امیه لحود کتابه که بکاتی که چه کری اصام و علاج کل الامراض اب خوشی دکتره بجا ایکش نمونات اینی سر مشکی که فایده روژی مشکی بجی تعود بین تجربه کریه سر هنده قطابیان بجیتن انجام دامدید اوید روژی گرتی یعنی بین ترکیز و حزب و دماغی مشکی چه بید یعنی که انجام تو دباش بینه یت امتحانه یت کو اگزامت وانا
تبوفيش بما مستبو بله. دماغ يعني كمشكي چه فايدة خو هنا فايدش مفايش روجيت والجريد تحسب كات تو ده خورنا خوري وأكو بيجن توي حمر بقى مصطلح الكردي يعني بيجن حمر يعني ده أكو بيجن ده قابوت ده احتمال تو كتابة كده شيء كنت تزاوقني يعني ده بس بين أخو هذا شكو هي دمي معي ده أنجي جادا أم كردي بيجن بيدفي أكو بيجن جهدي جسمي من همي دي تشتغل معي ده كو آخرين همي دي تشتغل معي ده دو كو عملية هضم أنجي هرسي تشيكات خوش دماغي دي تشتغل معي ده يعني دماغ يعني دماغ شو اللي خرب دو معده شو اللي خوب کرد يعني قبل همین بنا بخالت معده دو اوی خانه هضم کرد آنجی چاره که بله ویدمی دا او خیلی چطور مشکی دکیم بود طبعا خیلی وقتی چون کیم بود اکید ترکیز و فکر او دکیم بود يعني ف لو ما مهمة يعني خارن حتى حدا جبيت كو بري تطير ببي رابي سرخارنه يعني تو شيء احتمالا هشتا بخوي بس مفروض ترابي ف مروي روجير تركيز از نمت فترات دريجة يعني روجيه بس مثلا تركيز بتره چكو يعني مشك خوراكي مشكيش خيني ذاكرة بتره خين بتره مشكي تركيز بتره هزرودا بتره سر چكو ولی ماسته يعني الفيرك و فلسفة فيك و مشك فايدش روجيت گري چكو خوراكي مشكيش خيني وكي ديتر وقت اكو تكرم كري وقت مشك امري داتا معيدي قديك و كوري خوب كد خيني جيبو فريد كد شبينا خين جاو خين ديبو مينيت او فترة كده حتى معيدك بشيتكو اوي خورنه هرس كده اونجا حل كده هنجي بشتي هنجي دي توزيع بيتن بله بله مامستا كان بين براستين سر ایشا يعني كهر روجي بیت اگر ایش پیدا ببن یعنی بومر و ساخلم چی اشکال یعنی چه آریشانینن یعنی هیا کو روجی ببیت آریشه و بیت ودی و چه کمی هنده ایشا یعنی بخته طبعا بومر و ساخلم يعني بومر و ساخلم هلبت چه آریشه توصانینن شبلي هندي مثلا اكيد دون عمر بيت يعني سوق لما بس دون عمر بس فترة روجي وزيدا اون جهدك زيدا واجد وروجي ده يعني يخو موندي كري احتمال جفافي بوشي بيت ان حشكات يك جسمي شكو دون عمر جو كي بتشيكي يعني نبي جهازي مناعي انا بدي يعني اندوميتريت لوز اندوميتريت حكم امري بله يتلوز بونه هاگه بروبتری چه کوتی کلنیت نگویی خراب نین روزی رو مروی ساخلم اما مروی نساخ اوی عذرهاي خد تعالى يقولي يعني يقولي صريح العبارة يقولي آيات بيعطي يكون نخوشي دم توي نخوش بي تشي بخوي نقولي فلان نخوشي أو فلان نخوشي طبعا كان منكم مريضا بله نكيره هر شيء هذا بتأجره جو نخوشي أو جي مثلا أو نجدار زان مثلا تقريبا هل صار ممكن نخوشي أو نخوشی که کو پیدوی روزی بگیرید آن نگیرید احتمالاً نجارا ما گفت احتمالاً نخوشی تین باشتره تو پروژی بین یعنی مثلا اگر بحث سکری کنی یا مشایر سکری گلگو مشایر نخوشی شکری نخوشی شکری دو جوره نخوشی که جوره ایکی او پیدوی شرنقیت انسولینی افاد گلگو زحمت های پروژی بید يعني أوعيش بتشكوتي يبز زحمته تشكوت بيتبي إنسولين داضاني شكله ديزلابي دم بدوني بود برسي بيتبي خورنه بخود بس جوري دوي أن هجر دم أو جوري أبد مازناتية تدمر يعني بجنسي صار وش صاري أو شيء بيجمع احتمال رو هجر أو بيتيا جريو كنت تقول كده احتمال شيء بيجمع روجي بوي مفويا
شكو إكش از بوبيت نقوشي شكري قلوية هون زي قلوية ف دبيح بين جانبي روجي دبيتا اگر کو خورن طبعا خورن ناخد دبيتا اگر مساعد بونه وكنترول كرنا شكروي اما شوية كو جالكو يعني جالكو زيادة نبي شكروي او عندنا نخوشيت هم بيد في درمانا يعني احتمال صحة نخوشي باشه بس بيد في درمانا سيتشور دانو بله درمانی توی ضروری نه اولی پوپیت بیه درمان نخوده احتمال نخوشی که ویره احتمال نخوشی که دیه و گرانه دیکارتی که نیست صحت ویگن پیت بیه و بیشین روزی خود بخورد درمان تو نه سخیت هم نبیشین اگر ما بحثي أودي كر حشكاتية يعني جفافة اگر فترة كدريش مثلا خورننا خود أم بخورننا وخود أبا مثلا يتهي مثلا بيجني سكر الماء يعني أو بيدوي هربوخ أو بخود يعني شو نوع كي سكرية بس بيجن سكر الماء بيدوي أو بردام أو بخود أبي حسن أو نشط روشي بيجريتم بله ولی ما مسترسیت اما جب تشتكي جالك جريند أو جي مثلا مروي دون عمر تأويجي يعني إسلامتي خمكو بخاري يعني دوي أتا بيروز دهاتي وعلى الذين يطيقونه فدية طعام مسكين يعني أفيدكو طاقة وشيون يعني ناكو إيش نينا بس عمري جهشتي 8 سالية 7 سالية 8 سالية نط سالية بلای ساختن بیچی چه ایجیلی نبن بس اسلامتیه یعنی گویی گرینگیش بر ساختن میاوی بر ماف بدن وی سروی گویی بلا فدیه بده بلا روزی نگیرید یعنی هک ها تو چو یه تکرم کری چه بیتن اول بر لوازی اندامت وی نوکیش جهیل کیه تیمال اده کارتی که نکن نرینیل سر تکرم روزی بله ماست خو فلسفة دبيجن إسلامتي رحمة وخدوجي رحم ترش ما دو وما بخوجي وما بوي يعني لو تشجر أم هزرنا كان دم روجي أم جرين كواكي سزا أنجي أبا الرحمة فتبع سير مروي دون عمر مروي نساخ مروي سفر أكيد دون زين اللي كان هي مال اللي كان أبهمي أعذارا يعني در فتن أم در جهن بو تشتي إكوجيني استثنائي نه طبيعي در فتن دو رحمة بودا بله ولی ما مثل تبع سنده شوگی که روژی یعنی مفایا که کارتی که نکو باشت که سر یا مدیتی بشتی دیفچونک مکری سر کارتی که ناروژی باشیان روژی وكي هاتي بحث جندية كيت كان للحرب العالمية كي 1917 بيجن إيشك هاتي مفاصلة يعني مفاصل جهتوي إيش هاتي چند شولوية بوش ده المجالي كتسر بخوي أفي بيجن قال دكتور يعني شو ده دكتوره يعني درمان فايدة نكر شيرات لكن رجيه بنجريد بيس رجيه جرد يعني أفي هاد زفري فايدة ويكر في رجيه وشكر بجا أفي نهم هلا كوك فایده که تا که کسی وانجی ما تشتاق نبیسی اوی مستشفى کو چه کی تا ویگویجی یا موجوده یعنی کره ویگوی نویوی سرپرستیا في مستشفى كتب نوفي يعني كود حتى افنوفا دون اثر چهارسریا روژه چهارسریا که ملکیه بو ایشو وكتابك جي تأليف كريا يعني الصوم بالحم يعني چهار سری پروژه حتی بجن يعني برا بترك وكتاب هاتي نشاب كرن اف كتابه بيه هاتي فروتن بريطانيا وفندلته جو سرفي يعني كو يعني روجي نبز بومر بسخلم يعني هندك ايش هنا روجي مفهوم ما أماجب هندي دا كو روجي منوعا مروي أو برجريا مروي أو جزيدات كات ديسا سموم عن جهد خارنت جهروي مانت الحمد لله
خورنه ما همي بيجي مستورد بوش وخراب وبيجي يتنوض هاي خورنة معلب يعني همي خورنة صحينا ونت سخلة رجال بهم جهروينا يعني فدامت ناخوي تو نسبة كو جهري كيم كي نوبس ميخودا من عدد زيادة اللي هت جانبي في جانبي مثلا كو بريريوتا وناخوشي اون من عدد زيادة اللي بي دهي ناخوشي حتى بيستي نيجرا بهني تطنيا كرم باكولي نظامستي كو حتى بناخوشي بيستي احتمالا يوبوش بيتروش بناخوشي تبقى مشاكل يدجاهون نجي المفاصلة باكولين صوت كيكن هرشن الولات دي جي هون نال نبيجن هون كردستان العراقي اف باكولين صوت كيكن ديور كليكو اف مفاي هي روجي يعني شو بتعمل مفهوم مستروجي مثلا وفي شو جهة مفاصلة يا بيستي بخو نهن يوبيستي ويري كيكو مثلا عندنا ناخوشيت هاي نبيجن بيستي وكي صدفية حاش اللي تكون جسمي مروي يتدربت يعني هندي تربي نبتر أوزري ناخوشي يعني هندي أوف النسبة أوف جسمي مروي دبتر هبي دبتر أوزري ناخوشي فأفترة مثلا يوروجي كيم أوبا وأخواننا وسوي همي كلمة في جانبي ده أو ناخوشي بوشتلتين ملئو جهة مفصلة جهة مفصلة أو سر جهاز مناعية يعني مناعي زيادة اللي كان يعني وقت أكيد ضعيف بون مثلا نخوشي تانية مفصلة دمي يعني أجاري أساسي أوك وزنتان رجال وزنتان وزداء مثلا شو كي تتحمل أو وزنه كدي إيش المفاصل دي إيش بشتري إيش فدمي رجال وزني هو تأخره أكيد دي أو إيشانجي كيمت اللي كوات الفيرم مست يعني معنا أمر في بروجي أو جد بتأجل زيادة بتشكو أو خلايا بتكافن احتمالا تمرن نيد بن لكن نيتين بنا أجل تجديد خلايا تدا كده بله بل ما مستكين بين سر سيستم خورنه باوستی ما مستشكو ام دي بيجين عندك دي بيجين رام بروجيت جرين بس ام يعني الوزن مزيد ابو من اقول قالكو بيجيتن مثلا بيجينا الرجال بقرا بوزني باشه بالعكس وزني مزيدات يعني الرجال مثلا بيت مثلا انجي دبيني كي قلت دي حمر بيت بيجا اما دي تمريت يعني بس بدا حتى مغربي بروجي بس دي هندي خود دي كف تاويري بيجا او كورن ديت يوكي تراويح وابوك واجي مفاكر دي تدايا النشر بكات يعني كو الفت شو بكات يعني كو اسلام يجي قال انجلي دايا في كي خد تعالى بيجي في آيات بيروز ده وكلوا واشربوا ولا تسرفوا بخو بس اسراف تدانا كي اسراف جهر تشتكيش حد يخو زيادتر پیغمبر جيت بيت عليه الصلاه والسلام بيجيتن خرابترين عندما مروفي او مروف معيده تجي زوت كات تجي كاتن يعني بيجيتن كافيه عند لقمه عندك بوريوم رو بخود هكنا ولا مروف كده سي پارچک بو معده يعني بو هوایی يجيبو بو آوه رجال وره چه سیستم خورنه يعني باشه با روژگی را دا بینرین من مفاجه بینیم يعني بو افروژن مایی هو ما بحث كده ما جاب دا يعني دمي تو زاني ريجوتا دبيجن سير رمضان آن بعيدة زيادة الهود أكيد خلالك هاي يعني خورنتين المفروض كيم تلي يعني بروستا دودون بس ما ترسيب ربطريات فتوريدا احتمال باشي بخلقه هندي نخون هندي خوبي يعني كيمي بخود آن دليونش بس ما ترسيت فتوريدا أو فترة أكلوجن يا أولي لو ما قرن جمع بحث كر تشتكي كيم بخو هذا نميجي فيها هذا يعني أودي وتدريجي بخو يعني احتمال أن جرم الاجتماع طعم تدريج طيب لازم بدا شوربة إينا اجتماع طعمتنا ما شاء الله سلطة إينا هذه تتير بوي شنو دي بدا بله ف بما معينا وقت التجربة دي تير بي
يعني پاره خوشی دای ما مستم بله پاره خوشی دای پاره حتی بیرون فراستی خورن توی کمیه کم بد مش بلی نوعیه توی کمیه خورنه و کم بد يعني راست جو المروي اللي جتان خورنه صرف التوري أبني بس يبوش أو تو ريشة كوركين بخوي وتدريجي بخوي ونهين بشتي في التوري احتمالا عم ما أوليتها بيا ميفان دي ميفان بودهن فقه هاي شربتي تان تشدي تان أبا همي أكو بيجن دابي ما الحمد لله فردور سراج الزبريتو سيري ناكن فأكيد شي بداعي عيد جيلي تسربة وشيريني معزومات أوي أكيد شتاب اشترى رمضان بيجتدا وزن زيت اللي أكيد فهي مهمة كالك مهمة أو نقطة ما قلتي كيما كي بخو خورني ومجل بكا هم نويجا خو بكا و خوش ولا هجا أكيد يكون بس با دي تو إحساس فندكي تو يتهيري يعني أوتوماتيكي مروف ديوالي جالكي ناخد تو ناخد بلی ما مستحکم راستی سر يعني هندك خورنا مثلا رمضان دو يعني روجي گریمه چوب کت خورنا دو يعني مثلا هر شب گوشتی بخود آن هندك جارب گوهری تشت يعني هكا بيجن جدولك بو اما بو دیار کر با هكا مثلا عبر كابيجن گوشته سرخار صباحي مثلا معصي دزبا وهكذا يعني تشتكي بصوص لكيس سانستي تبعو مروي اكبرجني ساخلم وتشباريز نبنو نخوش يا شاكري نبيتو يعني همي نوعا خارن بوي مسموحا بس با اكتاقوتي إسراف نيتاكرا جوجي نهر قوف يعني بيتفيا يعني بروتينا جوجي بروتينا بيتفيا من بخد بس با هم يبيتشي جناكيت يعني فترة مثلا بيجين أسبوعي 3 جرعة تبخوي أم 2 جرعة تبخوي كوفيا يعني أسبوع 3 جرعة 2 جرعة 3 جرعة تبخوي كوفيا أكيد ماصي شون خورنايت كوي بتمقى نبيجين أو نوعي دهنية تدوي مقايا فوشترش تمالا قوشتي صورة هم قوشتي مريشكي بله مستعبد أفد بيتشن أبيت يعني خارنت أبد كل بيجن متواضع تنجها يعني جهيفان أبد سعرات توت حرارة جلد و تشيرت دينه مثلا برجي جريت بيشن أبيت وقت جاء أما كل بيجن أما بدا خزت جهين زنجينا دني دسته ودرش كان يوري كريبو هجارة أبي رمضان بيروس بخوشي ببر شبينا نبس كوشتك ومثلا بروتين تيدا ويبمقى يعني مثلا بقوليات أم وكي نيسكي وكي فاصل وأهمي بروتين تيدا بخنجي تيدا هيك تيدا بله يعني نشرت إلا بيجن قوشت بيتا يعني رطب وأفا مثلا قصبا عن رطبا أما بروبتري شاكرة تيدا سليغيات تيدا وأليوف تيدا أليوف مهم بو وكي زلطة وكي خضروات بوهن بو حركة ريفيكا تول تناهد مثلا تو بيجن جالك غاصات أم جالك قابض بي وديزي تير بي أفا يعني أليوفت رطب وشي وكي كتوا قشتي أليوفت دانا فوجت دانا أليوفت تيدا بله ما مستعم راستی تهران که باش دونه سر که تشتک بید ماهی که شیرت کبیتن کو برنامه بزنگین بید کنگ بله خب بس هر دیسا هم دهیم مثلا شیوه خورنه يعني جانا كي تهين نخوش تلانك بس حاجات أكدويت كو بيجني روجي سارتانين فو خلطة يعني بخول حاجات يعني مثلا أنه يذكر الحاجات بس يعني أكنوم يعني بيت ريكو ريكو بيشتغل مثلا مجدوري مع تقرير بيت وصوصه
ويش ويري كي مثلا نبيش عندك شو بالعكس يعني مثلا ينقوشة دون عمرة وقلا نقوشتها تدفيجي حاجة تروجي نجري بتبوش ترى تحملين وجينا نبي إلا ذي يرن يتهي بالعكس يتهي مثلا تريد نقوشة قصة هاي هي الحاجة تكين بس قلوب سكاس بهالك دو بيشتنا از نفع روجي گلک بومروی ساخلم یا باشه یعنی چکارتی که نرینی سر صحت نینه و مجرد نبیم بو ویگابی بو ویدمی تو حد يعني ام بشيء كي جشتي آخرين ام همي يعني این بین مثلا حد کس کی من ابد کار کنه کاری که بزحمت و شلو بس هاي مثلا حتى نبرو يتخوى تقريبا دونك دونك يعني احتمال هوين الدوام مثلا لهي كتبية يعني هند زحمة دينها وتمولوجي مثلا هميا ماكو مثلا هميا سبليتها كهرباء هي بمنتها يعني كدما يقول مثلا احتمال اي شباب فلاتيه او فلاحته او نافرازی شول کرد و بر حتاوه ها شول چید کرد و پروژی جی نه بله ما مستوى ام چه بيجينا بينا ريسخو يعني كيش روجي ده مفايقه هين تمروي يعني بشكل كي سخلن كيش روجي ده يا سخلن بله روجي موجود بهم ودانه بو همین جسم بشری بار تایبتی ببین که اندام هر سه که معیده که پیشولی رو بید ابن لدانه ده خلوی جسمی همیه نشید کن و ده ابد کبن ده شنابن و یه در کبن حتی تا دی باشت لهه ریجو وزنی تا دی کمت لهه مسئله کادیشی یا ایدمان مبحث نکر عندك تورة أو عادات تهي مثلا نوجه حيلو جگاره کشان أو نرگیله کشان اوجی اگر فرصتك بوون كو رمضان دا كو بهلا فترة كون چكو جگاره آن وكي إدمانه يعني نيكوتينه إدمانه يعني فيربونه دمت فترة كتن نكشو تتحمل كلتا إرادات إرادات بحيث بيت فترة كنت كين دليل راجبي يعني فترة كنت كين ما جت تتحملي بكي يعني هزر أخونا دون يسار أكيد فترة كنت كين دي جبير كيو دهيلي كان هيلي جيما مستعني دي أول سموم وجهر أو تشتت ليش دي كيم يعني مثلا تو احتمال تو دو بوكيتو كيشي دي بيتا بوكيتا يعني أقلها مثلا دي بالتانيف إلا جايك تول فاكت وكي خارني مرغبتو بجا أوجي وهاي بلي ما مستا بلي ما مستا هم جالا شكراتت كان سروا بيزاني جالا كدگرن كي بلي بنيرن هجاب بو هواهاتا ديارة كرن كاروجي چند مفاين مازم تدانن حيب ساخلميكو كمي سحكيني يعني مفاين خيني تدانكو خين ناف لشيخرة تيتو شكار خود كتن تام تنقيات بيت باقش بيت مفاين مشكي تدانكو بيست كويت خين بو تمينيتن بشد كار خوب بكن مفاين يدي معيدي هنا كو بين ودانك ماوي سيه رجادا كو اف دهنيات و اف وكي مستعمجة بدر كوليسترول دي كيم بيت بالتأكيد او جهروية دهني دي حلبن و دي چن الوصا مناعة بيست كويت و نيد بيت جاركا دي حيويات كفتت دا كل فيرا بيتا مصداق بوجود ناخد تعالى وكيد بيجيت ما أن تصوموا خير لكم هن رجيب بگرن بها بخير تره و نگوت يجي خيريات كيلي دايا خيريات يا گشتيا و يا عامة هر چند جي اسلامتي دينك واقعية يعني نهات يك و عالم بيخت حرج وما جعل عليكم في الدين من حرج هكا عم بنسحكينا فلسفة عبادات اسلامتي دا هر عبادتكي عزيمة هياتي دا ورخصت دا هيا وكي هاتي كتابة أصول يادا عزيمة يعني أصل أو بمرو بكتن چونكو مفاين آمت دا وگشتي برا بتر مفانه بس رخصت جيات دا هي
بوان کسید استثناء کو اکه هاتو چو کو ضرر لبینن روژه جدا مروی نساخ ازرا هی بس افجی اسلامتی یا کریه تابعی دکتورا یعنی دینه که واقعا دینه که رزیل اختصاصی و تایبت من یاد گریتن یا هیلای تابعی دکتوریه دکتور خدام بیرو باور شارازا یه فقه وقت بیشتر نساخی بخوی گوه بگوید ویا بخوتن چون کو اسلامتی ها گوتی ولی نفسی که علی که حق حراسا بمروید دان عمر اوید کو اندام تو علاوز بنا کی جحیلی نمایه بویجی حق هیو دی کفارت دتان بو اوشن که یا گیان دو گیان اویجی اسلامتی یعنی ایدن روژی بشکل که گشتی مفاین گلکن مازنت دیدن و ما بو هوا خلکت بوری دیار کر مفاین دین جواکیت روحی مفاین تا که کسی و خلک جی رانکنید باش بو هات ندان مفاین ساخلمی ام هیوید کن شاوی مخزمت هوا کر بیتو هم گلک سپاسیا دکتور هجات کن تا خلک کادی بمینم بخیر و خوشی. السلام علیکم و رحمت الله و برکاته.